من 10 سال ءَ پہ گار ءُ بیگواہ۔ کس نزان کجام زندان ءَ بندیگی آ، کجام حالت ءِ توکا ایں۔ شاری بیا وت دست ءَ انی کنیں، سد وتی دست ءَ انی کن، باندا عید ایں۔ تو زانئے دست انی نہ کنئے؟ اناں شپا، تو گپے زانئے، من انی جند دوست نہ بی۔ من دستاں چار کہ شوقیں اسپیتاں۔ مپتا چی وتی برپکیں دستاں گوں سوری رنگا راب بکناں۔ من دستاں چار کہ شوقاں۔ اڑے شپا، تو یل دے شاری ءَ۔ تو نزانئے مرچاں شاری کمو کمو سائیکو ایں۔ اڑے سدو، منا تئی ہمے انگلش منگلش سمجھ ءَ نہ، اے سائیکو میاکو نی چیے؟ اڑے منی مطلب مرچاں شاری مینٹل اسٹیٹ کمو کمو شر نہ ایں، مرچاں گنوک ایں۔ تو نہ گندے گپ گپ سر مئے سر چیڑی، آ کنڈی ءَ نشتہ انچو پریشان ایں، تو شا اے لانچ بڈتا۔ ما بی ترا سک بزگیں، دروگیں ودار پہ زندگیں۔ الله أكبر، الله أكبر. چنچو عذابی دا کپتگیں، گژنی دلی گوں وتی وپتگیں۔ کسے نہ تے مئے مشکلا، لوگی مئے چو گوش کربلا۔ من چو شاری وترا پریشان مکن، مرچی عید ایں، نند سیوئی ور، اللہ ہیر کن۔ شنکو مرو نارشتاں پر کناں۔ من وتی چکا گوں دستاں سیوئی واریناں۔ ابا، تو پورے یک چیزے بے ہیال ئے۔ من چیزے بے ہیالاں چیا؟ ابا، ترا ہچ وڑا یات نہ آئیگی؟ اندے ہما ساری ہیں ادا، پری یاد کا ترا یاد بھی ہے نا؟ اناں من چو منا ہچ وڑا یاد نہ آئیگی۔ انی رواں وتی چکا سرپرائزے دیاں۔ من زاناں شاری ءَ زار کو۔ من چو شاری بیا ترا سرپرائزے دیاں۔ سرپرائز! ابا، منی سرپرائز ترا یات بیتا؟ من داں کہ زندگاں سرپرائز ءَ بے ہیال نہ کناں، منی مرگ ءَ چہ پد۔ ابا، مرچی تو اے گپ جتا، اگاں دگہ روچی تو اے گپ جت، گڑا تئی خیر نہ انت۔ ابا، تو چون زانتا؟ اے منی دوستریں چادرے۔ اے چادر منا سک باز دوست بیت۔ روچا گنداں تئی یاتاں کپاں، ننداں و گریواں من کاریں شپاں۔ چمانی ارساں چو توپانی ہور، بے تئیگا پرشتاں مئے پیشیگیں دور۔ شپا شاری اد نشتہ پریشانی، وترا اد شوق نہ کتگی چیا؟ تو زاں سہی نہ ئے، من بھی سہی نہ بیتگاں۔ دوشی منا اماں حال داتا، شاری ءِ پت گار و بیگواہیں، ہمے واسطہ شاری ءَ وترا شوق نہ کتا۔ او بزگ ہرچ ادا نندی ہمدا وتی پت ءِ انتظارا کن۔ عادل اشی یک روچے منی پت لازم کئیت۔